خاران سے سلمان بلوچ کی رپورٹ کے مطابق خاران بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی کی جانب سے کتاب میڈا نام سے کتاب میلے کا انعقاد۔ تفصیلات کے مطابق نئے سال کے آغاز میں بلوچ ایکشن کمیٹی خاران زون کی جانب سے خاران شہر کوئٹہ کراچی کراس شیخ زید ہسپتال کے قریب بک اسٹال کا انعقاد کیا گیا۔ کتاب میلے میں مختلف شعبوں کی کتابیں بڑی تعداد میں دستیاب ہیں، جہاں طلبہ و طالبات شوق سے کتابیں خرید رہے ہیں۔ وساک کے رہنماؤں کی جانب سے ایک جاری کردہ اعلامیے کے مطابق آج سے اگلے 5 روز تک مختلف مقامات پر بک اسٹال لگایا جائے گا، جن میں بڈو روڈ کلان، جنگل روڈ گواش روڈ، آئیڈیل اکیڈمی ایریا سمیت معروف کاروباری مرکز چیف چوک بھی شامل ہیں۔ بک اسٹال میں اسسٹنٹ کمشنر خاران رضوان قادر بلوچ، اسٹوڈنٹ ایکشن کمیٹی خاران زون کے وائس پریزیڈنٹ اقبال بلوچ اور کالج اسٹوڈنٹ کونسل کے رہنما عزیز اکرم بلوچ نے وائس آف مکران کے نمائندے سے گفتگو کرتے ہوئے کہا۔ خاران میں اس وقت جو بکس ایگزیبیشن ہے، یہاں پہ میں آیا ہوں، مجھے بہت اچھا لگا۔ اور اتنے دور دراز علاقے میں یہ بک اسٹال لگانا، یہ ایک بڑا کام ہے۔ اور اس سے یہ ہو سکتا ہے کہ یہاں کے بچوں میں ریڈنگ ہیبٹس بڑھیں گی۔ ٹھیک ہے، یہاں پہ میں نے وزٹ کیا، اچھے بکس مجھے بھی نظر آئے، ایک آدھا بک میں نے بھی پرچیز کیا۔ اور میں بھی سجیسٹ کروں گا یہاں کے جو باقی اسٹوڈنٹس ہیں کہ آن لائن بک ریڈنگ پہ ایک ای لائبریری ایک بڑا ریسورس ہے، تو وہاں سے بھی آپ بک پڑھ سکتے ہیں۔ اور اگر آپ ہم سے بھی فیڈ بیک لینا چاہیں تو ہم آپ کو اور بھی بک سجیسٹ کر سکتے ہیں جو ہم نے پڑھے ہیں، وہ بہت اچھے بک ہیں جو آپ کے جو ہے کریکٹر بلڈنگ میں کام آ سکتے ہیں، ٹھیک ہے۔ اور یہ بھی عالی شان بکس ہیں اور ریڈنگ ہیبٹس ہونی چاہیے۔ اور ایک ہی طرز کے صرف بکس نہیں پڑھنی چاہیے، مختلف طرز کے بکس پڑھیں تاکہ ہمارا جو ہے مینٹل اپروچ، انٹلیکچوئل اپروچ، یہ کیا ہو، براڈن ہو، تاکہ ہم ہر آسپیکٹ کو صحیح طریقے سے اور ملٹی لیول پہ کلیئر کر سکیں۔ Thank you. جنم تے۔ اے 6 روچ چلیت، مروچی اولی روچ انت، باندا چہ پڈو روڈ ءَ کلان ایریا ہمودا لگیت اور پوشی لگیت چہ قبرستان روڈ ءَ، ہمودا جنگل روڈ ءَ قبرستان ایریا لگیت۔ پدا شود پد چہ چیف چوک ءَ بھی لگیت یک روچی۔ پدا گواش روڈ ءَ سن رائز ایریا، اودا بھی لگیت یک روچ۔ چونکہ ما گندگ ءَ ادنا مختلف شعبہ کتاب ادنا شما کرا ایر انت، شمارا ادنا شہ انتظامیہ نیمگ ءَ سپورٹ رسگ ءَ یا رسگ ءَ نہ، مخلوق اسٹوڈنٹ آیگ ءَ انت، دلچسپی زورگ ءَ انت، گرگ ءَ انت کتاب یا نہ؟ انتظامیہ تا دوشی سپورٹ نہ کرتگ، ما مئے مطلب سنگتاں فیملی رنگ کرتا، تنگ کرتگاں۔ اور مروچی مثال ہمارا ایک بک اسٹال جنگ ءَ، بک اسٹال ءَ سیکورٹی ضرورت نہ انت۔ نوں مزا ہما ہراسمنٹ طریقہ کار ہے چی، مطلب میں فیمیل ہراس بہ گئے تا، تک توپک اوشتاتگ سڑ بک کیراں، اسٹوڈنٹ تنگ کنگی ہما طریقہ ہیں، تاکہ درست ہم بند ہوئے ہیں۔ بلے پھر بھی ہمیں ہما فیملی فخر کرتا کہ مروچی ہما رنگ آتا، بک کے حساب اتزا بک اسٹال جنگ ءَ، نشے خطر نہیں آتا، دزی خطر نہیں آتا۔ حالانکہ ہمیں گوزوکیں ہفتے ءَ تا دکان ءَ مطلب لٹگ بوتگاں، موٹر سائیکل پلگ بوتگاں، انتظامیہ آت یک کی سر رنگ نہ کرتا۔ اور ہمیں دا اسٹال لگا گئے، ہمیں خاطرہ مطلب انتظامیہ بالکل یہ چیزیں راضی کہ قوم دزی کا، منشیات کار کا، باقی بک اسٹال ما جان تا دوشی ءَ ایشانی رنگ آتگاں۔ ڈی سی ءَ پہ ما رنگ آتا، ہمیں سنگتاں فیملی ءَ چٹا کسی رنگ کرتگاں، تنگ کرتگاں، چیزی سنگت ءَ لوٹائینتگ وتی آفس ءَ۔ ادا چو کہ گندگ بیگ ءَ بازیں اسٹوڈنٹ ادا نہ آتگ، ہما کہ نہ آتگ آیانی خاطر ءَ تو چی کلوہ والی دیگ لوٹ ئے؟ من ہمیں کلوہ دیں کہ بیات کتاب بزوریں، نوکیں کتاب آتا پس میں خاطر ءَ مطلب ریڈنگ ءَ تاکہ نالج ءَ ہما پاور ءَ بڑی بلوچ ءَ تا بلوچ مروچی کو دنیا ءَ مٹ بکاں ہما کتاب بوانیں۔ شما گندگ ءَ بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ مروچی استنا یک بک اسٹال لگگ بوتا سراوان کراس روڈ ءِ سرا، یک باز بلائیں استنا چی گوشنتے سوبینے پہ بلوچ راج ءِ خاطر ءَ۔ گوستگیں ماہانی تہا کالج اسٹوڈنٹ کونسل ءِ نیمگ ءَ بھی بک اسٹال لگتگ۔ لیکن ہرچی کہ ما گندگ ءَ شہ گوستگیں وقت و دور ءَ آؤکیں روچ پہ بلوچ ءَ وشیں وشیں بیان انت۔ چیا ہمینکہ توانے، ہمینکہ سرپد بئے، ہمینکہ گوں وتی حالات و وقت ءِ مقابلہ ءِ خاطر ءَ تیار بئے۔ اگاں ترا وانگ و زانگ نے، سرپدی نے، باندے ہما ہرچی کہ تئی خاطر ءَ چی گوشنتے مقابلہ چیلنجز کایاں، تایاں گڑا مقابلہ کرت نہ کنے۔ آئی وجوہات ایش انت، تئی گونا ہچ وڑیں آیانی ہما راہ و حل نیست۔